ما شو اسمه سوي، انت جميله ما تبغى. لا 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 لا، خلي انا يجي اسوي كريم، okay؟ ما في مشكله، عشان امس انت تقولي تعبانه. انت خلصت اكل؟ طيب كل اكل، بعدين روح نوم، okay؟ روح فوق sleep، لا تنزل تحت عشان الشغل، ما في مشكله. مدام، انا اروح النوم. ايوه، ما في مشكله، اي. انت يجي تسوي كريم. ايوه، ما في مشكله. ما شاء الله، شكرا مدام. عفوا عفوا، انت كل كده روح نوم، okay؟ ما في مشكله، عشان يجي شغل. سرة كوكلي، ما شاء الله ما شاء الله. وين سواق؟ خلي سواق تيجي يسوي clean حوش، عشان يوم شكلها تعبانه، ما في شغل. قسم بالله يا ربي. انا مش اقول روح نوم، ما في مشكله، انا شغل، انا يجي شغل، انا دي سواق تيجي تسوي clean حوش.